آگاهي ڏيون اوهان کي ڪراچي مان ميئر ڪراچي مرتضيٰ وهاب جو شهر جي مختلف علائقن جو دورو، ميئر ڪراچي برسات دوران پاڻي جي نيڪال واري نظام جو جائزو ورتو، ميئر ڪراچي سان C E O water corporation ۽ municipal commissioner ۽ ٻيا عملدار پڻ گڏ هئا، ڪراچي جو گذري ۾ سيوريج جي ڪم بابت شڪايت تي نوٽيس، مرتضيٰ وهاب صدر ايمپريس مارڪيٽ ۾ جاري ڊرينيج جي ڪمن جو پڻ معائنو ڪيو. گذري ۾ سيوريج جي مسئلن کي بنا دير حل ڪيو وڃي، مرتضيٰ وهاب جي هدايت، عملو ۽ مشينري روڊن تي موجود هجڻ گهرجي، ميئر ڪراچي بئريسٽر مرتضيٰ وهاب جو اهو چوڻ آهي شهرين جي شڪايت کي فوري ختم ڪيو وڃي، اوهان سان خبر شيئر ڪيون پيا ڪراچي مان ميئر ڪراچي مرتضيٰ وهاب جو شهر جي مختلف علائقن جو دورو. تفصيل معلوم ڪنداسين شهزاد جلباڻي کان اپڊيٽ ڪجو ڪهڙا تفصيل آهن. جي بلڪل ڪراچي جي ميئر جيڪا برساتن واري صورتحال آهي ۽ جيڪو نيڪاسي جو نظام آهي ان جو معائنو ڪرڻ لاء ڪراچي شهر جي مختلف علائقن جا دورا ڪري رهيا آهي هن وقت ميئر ڪراچي مرتضيٰ وهاب ميئر ڪراچي مرتضيٰ وهاب لنڊي ڪوتل جيڪو سينٽرل ضلعو آهي ان ۾ لنڊي ڪوتل قلندريا چوڪ ۽ مختلف جيڪي جڳهون آهن انهن تي دورو ڪري پيو پوء نڪاسي ۾ جيڪي رڪاوٽون آهن انهن کي هٽائڻ ۽ انهن کي ختم ڪرڻ جي لاء جيڪا عملي کي ان کي عملي کي پڻ هدايت ڪئي آهي عملي کي اها پڻ هدايت ڪئي آهي ته جيڪا مشينري آهي ۽ عملو آهي جيڪو برسات جي وقت جيڪو آهي اهو روڊ تي هجڻ کپي ۽ جتي مشينري نه ٿي پهچي سگهي اتي جيڪا آهي جيڪي افرادي قوت آهي ان ذريعي پاڻي جو جيڪو نڪاسي وارو عمل آهي اهو ڪيو وڃي مرتضيٰ وهاب اهي هدايتون ڏنيون شهرين جي شڪايت کي دور ڪيو وڃي ۽ جيڪي تمام جيڪو عملو آهي اهو روڊ تي موجود هجڻ کپي شهري بارشن جي وقت جيڪي آهن برقي آلات کان دور رهن اها پڻ هدايت ڪئي آهي ميئر ڪراچي مرتضيٰ وهاب ميئر ڪراچي مرتضيٰ وهاب جيڪو ان سان گڏ operating officer water corporation Asadullah Khan, municipal commissioner K M C Afzal Zaidi ۽ ٻيا پڻ شريڪ آهن. مرتضيٰ وهاب گلاس ٽاور ڊرينيج جو دورو پڻ ڪيو ۽ ان کان علاوه سيوريج بابت جيڪو آهي سو اتي معائنو ڪيو. صدر گذري ۽ پريس مارڪيٽ ۾ به ڊرينيج جي ڪم جو جائزو ورتو. گذري ۾ جيڪو ڊرينيج آهي، برساتي جيڪي نڪاسي آهي ۽ برساتي پاڻي جي نڪاسي وارو جيڪو نظام آهي ان جو پڻ معائنو ڪيو آهي، شهر ۾ ڊرينيج جي حوالي سان شڪايت فوري حل ڪرڻ جون هدايتون پڻ ڪيون آهن، عملي کي ميئر ڪراچي مرتضيٰ وهاب ڪراچي جي ضلعي سينٽرل تي پڻ ۾ دورو ڪيو، ان کان علاوه سخي حسن سينٽرل ۾ جيڪو سخي حسن علائقو آهي چوڪ آهي اتي چاڪ ٿيل بند ٿيل جيڪي پوائنٽ آهن اهي صاف ڪرڻ جي هدايت ڪئي، نڪاسي جي ڪمن جو معائنو ڪيو، جتي به پاڻي وهڪري ۾ رڪاوٽ هجي ان کي فوري طور تي هٽائڻ جي پنهنجي عملي کي هدايت ڪئي آهي، عملو ۽ مشينري روڊ تي هجڻ جي جيڪا هدايت پڻ جاري ڪئي آهي. جي.